السلام علیکم۔ واجہاں، در خدمت شما ہستیں با قصہ دردانگیں بلوک۔ گڑا ایشر گوشیں پاکیا، انشاءاللہ پہ تمام نہ بوتا، انشاءاللہ دگر گلاش نہ بیں۔ اے پہ بہترین۔ اے واجہ، اے قصہ واجہ عبدالخالق دہانی نوشتہ کار عبدالخالق دہانی ایں و در سال 1373 نویسگ بوتا۔ انشاءاللہ شمار خوش بیت۔ بامگاہے چہ بہارگاہی روچاں چہ لوگ ءَ دیم پہ شہر ءَ شتاں۔ انچو عمراں عمراں قدمان چست و ایر کت، وتی کش و گور ہم کم کمک سیل کت۔ سیل کتوں۔ سہب ءِ سرا ڈیھ عمران ات۔ مردماں کم کم چہ ہشت و گلی لوگاں درآیان و دیم پہ وتی کاراں روگا اتنت۔ کمے چہ ڈیھ ءَ دیرتر و پہ شہر ءَ نزیکتر شتاں، بلوکے ءَ منی ہوش و سار دیم پہ وت ءَ کشت۔ اگر منی سمجھ راست بہ بیت، پیک انت کہ گیش چہ 60 و 70 سالی بہ بیت۔ اے بلک ءَ پیری ءِ دور ہنچو گپتگ کہ چہ دور ءَ چو کہ یک دوکومیں جنینے جاہ کئیت۔ دوکومپیں، چہ دور ءَ چو یک دوکومپیں جنینے جاہ کئیت کہ ماں دنز و پلگاں لیٹتگ و انچو جونی کسان بیتگ و گوشئے ہچ نہ رستہ۔ نزیکتر شتاں، منی توار پر کرت۔ من توار پر کرت۔ او منی زاگ، بہ ادا۔ ہاں بلی، من ءَ گوشگ ءَ ئے؟ جی ترا گوشاں۔ بہ ادا اے ہر ءِ مہار ءَ بگر من سوار باں۔ شریں بلی، ہنی کایاں۔ نزیک کہ شتاں، پہ بہ جاہوں وارت۔ اد بچار ورنا، اے و سک ناتاہیل و کمزور انت، بلے انگت ءَ ہر ءِ دمبا انت۔ اول گوں وتوں ہیال کت، اے سکیں آہریں مردے کہ گوں اے جاور ءَ شہر ءَ اتکگ و کار دگنیا ءِ پدا انت۔ اے سکیں آہریں مردمے کہ گوں اے جاور ءَ شہر ءَ اتکگ و کار دگنیا ءِ پدا انت۔ چکہ الم ات، اے بلک کاہ ءِ شوہاز ءَ اتکگ ات، بلے دلجم نہ اتاں۔ رند چہ اے کہ ہر ءِ مہاروں گپت و آ پہ ہزار شری و سزاواری سوار بیت، منی گوشتی، تی واہگداراں منی بچ، نوں تو برو پہ وتی کارا برس۔ تی واہگداراں منی بچ، نوں تو برو پہ وتی کاراں برس۔ نہ بلی، من ہچ کارے نیست۔ من چو چکرگ ءَ اتکگاں۔ تو داں کجا کہ روئے، تئی کوپگداری کناں۔ اناں منی بچ، انی تو برو، من وت داں زمین ءِ سرا رواں، کمے کاہ رناں، منا چنت دانہ ڈمبیں پس است؟ زاناں من چنت دانہ ڈمبیں پس است کہ منا پٹی شیر دینت، من پٹی شیر دینت، پہ کاہ ءِ رنگا اتکگاں۔ اے ورنا، تو چے گوشئے؟ زن تو نہ زانئے کہ بے روکیں چم، تو زن نہ زانئے بے روکیں چم ءِ بہر تہاری انت؟ چی جی بلی؟ و پدا بگوش، من شری سرا سرپد نہ بیتاں۔ ہچ، باز سک مگر منی بچ۔ بزاں اے کہ آ کسے چہ اے دگنیا ءِ مال ءَ، چہ اے دگنیا ءِ مال ءُ دار بے بہر انت، سرجمیں زند ءَ آئی ءِ بارنداری ءُ بے وسی انت۔ اگہ ہم چک من پیر ءُ کپتوک بہ بیت، دو گنتر۔ جی بلی، تئی گپ راست انت، بلے تو نہ گوشت کہ تئی بچاں کجا انت؟ بلے ورنا، ترا بگوشاں کہ ہست ات من ءَ پنچ زاگ، ہست ات من ءَ پنچ زاگ، سئے جنین ءُ دو مردین۔ گڑا ایشاں کجا انت؟ ہے منی بچ، مکن جستے چہ گم ءُ درداں کہ روچ ءُ شپ دلگیر ءُ بے ورداں۔ مکن جستے چہ گم ءُ درداں کہ روچ ءُ شپ دلگیر ءُ دلگار ءُ بے ورداں۔ چی بلی؟ زن چی بیتگ؟ بلے ورنا، جنین زاگاں چہ ہما روچی کہ من سیر داتیں، بلکہ سال ءِ سرا ہیالے چہ اے بے وس ءَ بکن انت۔ آیاں گوشنت، ما وت گوں وتی زند ءَ دزگٹ ایں۔ بیت نہ کنت کہ ما مدام تئی کش ءَ بنندیں۔ چہ اے وڑیں گپاں۔ بژن پہ اے دور، بژن کہ اے دور ءِ بے وپائی، اے دور ءِ بے وپائی ءِ دور انت۔ گوں ہزار ارمان ءُ گوں مہر ءُ اوست ءُ گوں ہزار سکی ءُ سوری وتی زہگاں رودینت۔ من گوشت، بلکیں منی پیری ءِ زند ءِ دست ءِ لنگ بہ بنت۔ بلکیں منی پیری ءِ زند ءِ دست ءِ لنگ بہ بنت، دست لنگ بہ بنت۔ بلے بچار دور ءَ چی کت۔ وت ترا دگنیا رنگ پہ رنگ پیش دار ءُ وڑ وڑیں، وڑ وڑیں چکرے۔ گڑا تئی مردیں زاگ کجا انت؟ اوپار بکن ورنا، عمراں عمراں گوشگایاں۔ درد ءِ ہیال پہ زیت گپ کنگ نہ بیت، پہ زیت گپ کنگ نہ ہلیت۔ ہر گالے کہ اے باروا چہ دل ءِ چیر ءَ در کئیت، وت ہزار دگہ درد ءُ گم کاریت کہ انسان ءِ ہوش ءُ سار ءَ چہ بنجاہ ءَ بریت۔ انچو کہ ارس منی چمانی توکا تہار بیت انت، گوں یک کپتگیں توارے، گوں یک کپتگیں توارے من گوشت، شریں منی مات، تو بگوش من بے توار باں۔ تو بگوش من بے توار باں۔ ہے، ہے۔ نالگ بے سریں گوشیں بس بکن، بس بکن پہ یاریں دل، پہ یاری، پہ باری یاریں دلبریں۔ گوشیں بس بکن پہ یاریں دلبریں، نالگ بے سریں۔ بلے من گوشاں کہ نالگ بکن بس پہ وہدی، پہ وہدی بے وسیں کہ بے وسی ءِ درد بے درمان انت۔ بے وسی ءِ درد بے درمان انت۔ بلے ورنا، بے وسی پجگ نہ بیت۔ انی تر بگوشاں کہ منی بندیں زاگ کجا انت؟ من چو بے وس و ایوک کپتگاں۔ جی منی مات بگوش۔ بلے منی یکیں زاگ ہنچو کہ منی جنیں زاگاں گوں وتی کاراں دست گٹ اتاں، آ گوں وتی پت، آ گوں وتی پت منی دومی لوگ واجہ، منی دومی لوگ واجہ بہ بیت کہ انی منا، انی منی ہم یلہ دا، یلہ کتہ، کاراں انت و اے بے وس و اے بے وسی ہیال ءَ ہچ نہ انت۔ زن تو دوبر سی کتگ؟ جی من دوبر سی کتگ۔ بلے تو اوپار بکن، دیمتر ءَ پہ تو گوشاں۔ شر انت، گڑا تئی آدگہ مردیں زاگ کجا انت؟ چہ منی اے جست ءَ رند آ کمے بے توار بوت۔ رند ءَ گپے چو بنگیج کو۔ منی مستریں زاگ ءِ نام شاہدور ات۔ ندراں پہ نامی۔ ندراں پہ شاہدور بے مٹ و بے درور انت۔ ندراں پہ شاہدور بے شاہو منی بچار مات ءَ وتی، بچار مات ءَ وتی کہ کور و کپتوک و بے وس انت۔ کور و کپتوک و بے وس انت۔ چی بیتگ منی مات؟ زن شاہدور چی بیتگ کہ تو چو پہ بے قراری زہیروک جنئے؟ انچ کہ ما دیم پہ بلک ءِ زمین ءَ روگ ءَ اتیں، آئی ءَ گوشت، اوشت، ہر جلیں من گیشیں تاہیلے نیست۔ شریں بلی۔ رند چہ اے کہ من ہر ءَ داشت، بلی کہ انگت ارس چہ چماں چو کہ ہورے شمورگ ات، پہ شزاواری ایر کپت و مچ ءِ بن ءَ نشت۔ رند ءَ من توارے پر کرت، بیا ادا بنند۔ مرچی گم و درد ءِ کہانی ءَ پہ تو گوشاں۔ گوشے منی پاداں منا نہ برگ ءَ اتیں۔ گوشے منی پاداں منا نہ برگ ءَ اتیں۔ بلے دلوں زور پر کرت و آئی ءِ کش ءَ شتاں۔ آئی کش ءَ شتاں۔ و پدا ہنچ کہ ارس لیٹ دیان ات، سری چنڈینت، گوشتی، شادر، شادر منی، درجان منی، درجان منی، شاہو منی، پلجان منی، زیت زیت شتے، زیت زیت شتے، شاہو منی، پلجان منی، زیت شتے۔ من ہاموش اتاں۔ یک بران ءَ ہمے ہیال ءِ توکا شتاں کہ زاناں اے بلک ءَ چونیں گمے سرا انت، چو یکدم بے قراری کنگ ءَ انت۔ مدے ہدابند چشیں گم، مدے ہدابند چشیں گم کہ انسان مبی دلجم۔ زانے درد و گم ءَ ہم شپاتی ہست۔ زانے درد و گم ءَ ہم شپاتی ہست۔ ہمے ہیال ءِ توکا اتاں کہ گرمیوں وتی کچک ءِ سرا مارت۔ گرمیوں وتی کچک ءِ سرا مارت۔ بلوکی دست ات، گرم ات، بلی چہ بازیں کاراں کمے گر ات۔ کجا منی بچ؟ کجا ئے منی بچ؟ ہمدایاں بلوک، ہمدایاں۔ گڑا اد بگوش، گڑا اد گوش بکن۔ زن تو نہ لوٹے کہ بزانے منی شادور چی بیت؟ بلے تو بگوش منی سار گوں تو انت۔ بلے تو بگوش منی سار گوں تو انت۔ جی ہنچو کہ ترون گوشت، شادور منی مستریں بچ ات۔ چہ ہما گونڈی پہ شررنگی و جون و جسد سرجمیں ڈیھ ءِ نام، سرجمیں ڈیھ ءِ نام ءِ دپا ات۔ من و شادور، من و شادور ءِ پت و شادور، شادور ءَ سک مہر دات۔ سک باز مہر دات و گوں مہر و اوست و رودینت۔ گیشتریں وہداں گوں وتی پت ءَ تر و تاب ات۔ چیا کہ آئی ءَ مدام گوشت، من لوٹاں دراہیں کاراناں بسکاں۔ چیا کہ من نہ لوٹاں من پت و مات شپ و روچ کار بکن انت۔ رند ءَ کہ من مزن بیتاں، وتی کار بکنان و بس عمران بکنان، عمران بکنان۔ منتوارم واجہ، تا ہم دیوانے، گڑا آدگہ بندی گڈے وانی۔ عبدالغفور دیوان خاص کون مدام۔